دل جي پرشوق دلاسن تي هليا آياسين. سونهن وارن جي سلامن تي هليا آياسين. نه هليو ڪنهن به شهنشاهه جو فرمان اسان تي. نينهن وارن جي نياپن تي هليا آياسين. السلام عليڪم جي ڪهڙا حال آهن خوش آهيو چاڪ چڱا ڀلا I hope ته توهان بلڪل ٺيڪ ٺاڪ هوندو پنهنجن سڄڻن سان پنهنجي پيارن سان پنهنجي دل وارن سان پنهنجي اوڙي پاڙي وارن سان اسپيشلي جناب پنهنجي گهر وارن سان سو جتي هجو خوش هجو آباد هجو سدا سلامت هجو اسان جي هن محفل ۾ توهان سڀني کي دل جي گهراين سان ڀليڪار ٿا چئون پروگرام جو آغاز ٿي چڪو آهي اڄ به خوبصورت ڪالس هونديون خوبصورت ميسيج هوندا خوبصورت انداز هوندو اوهان جو پر هميشه وانگر پروگرام جو جيڪو آغاز ٿيندو آهي اهو ڪنهن نه ڪنهن سٺي سهڻي صوفي ڪلام سان ٿيندو آهي پر اڄ توهان جون لائيو ڪالس وٺنداسين پوء پاڻ ڪلام هلائينداسين سو پروگرام جو آغاز ٿي چڪو آهي اڄ جو ٽاپڪ مون اهو رکيو آهي ته توهان کي سفر ڇا جو پسند آهي موٽر سائيڪل جو ڪار جو بس جو ٽرين جو جهاز جو سفر ڇا جو پسند آهي ڪهڙي گاڏيء جو سفر پسند آهي ۽ ڇو پسند آهي ۽ سفر توهان ڪيترو ڪندا آهيو ۽ سفر ۾ توهان ڇا سکندا آهيو. سو اڄ جو شو آهي پورو هن سفر تي جيڪو زندگيء ۾ اسان سفر ڪندا رهندا آهيون ڪيڏي مهل ڪيڏي ته ڪيڏي مهل ڪيڏي ته توهان کي ڇا جو سفر سٺو لڳندو آهي اڄ هن پروگرام ۾ شامل ٿي ضرور ٻڌائجو. سو ٽيليفون نمبر اسڪرين تي موجود آهي ان نمبر کي توهان ڊائل ڪندو پروگرام ۾ لائيو شامل ٿي ويندو ميسيج اوهان ڪري سگهو ٿا راجا ميمن جي پيج تي فيس بڪ تي منهنجو پيج آهي ان کي توهان جوائن ڪيو ان تي ميسيج ڪيو ۽ توهان جو ميسيج پروگرام ۾ شامل ٿيندو پر ميسيج ۾ ڪا نه ڪا سٺي سهڻي شاعري ضروري آهي لازمي آهي شاعري ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي هو ٻڌو آهي نه ڪلهه مون کي شاهه صاحب هڪڙي فرمائش ڪئي سمنڊ ڪناري سمنڊ ڪناري سمنڊ ڪناري سمنڊ ڪناري واريء جو گهر ٺاهيوسين واريء جو گهر ٺاهيوسين توکي چاهيوسين، توکي چاهيوسين، توکي چاهيوسين، توکي چاهيوسين. هاء ري هاء، ڇا ڪجي، ڇا ڪجي. اهو شاهه وري پوء آلاپ تون پاڻ ڏجان. هو هو وارا، ٺيڪ آ. السلام عليڪم. السلام عليڪم ڪهڙو حال آ؟ سائين سائين ڪهڙا حال آهن؟ مهرباني خير آ. هي سائين جيڪو انڊس فيسٽيول ڊرامو پيو هلي نه اهو جيڪو. ها. انڊس شو اهو ته ڪنهن ڪم جو ڪونهي ڪو. ڇو؟ بيڪار آ صفا. ڪيئن؟ بس ڪونهي مزو ڪونهي رڳو اري انگلش ۾ آ ڊسڪو. اڄڪلهه بابا هي جين زيز اچي ويا آهن انهن جي لاء ظاهر سي ڳالهه آ جهڙو ديس تهڙو ويس لڳو پيو آهي. ها ٻيو ڀلا سنڌ سلام ڪونه ٿو بند ٿي ويو ڇا سائين. هلندو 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 وري عيد جي موڪلون ووڪلون هي هو وري آهسته آهسته ڪم شروع ٿيندو. عيد هاڻي ٻي به اچي پئي. بس پوء عيد ٻي عيد کان پوء وري شروع ڪنداسين. توهان وري ڪيڏانهن ٻاهر ٿا وڃو ڇا؟ نه نه اڃا هتي آهيان هتي آهيان. الائي ڪلهه پئي ٻڌايو نه هن ۾ ته پروگرام ۾ هن ۾. ڪلهه ڪهڙي پروگرام ۾ ٻڌايو بس بس ڪڏهن ڪڏي ته ڪڏهن ڪڏي سفر زندگي ۾ سٺو آهي توهان کي ڇا جو سفر سٺو لڳندو آهي محراب خان. اسان کي گڏهه گاڏي جو. گڏهه گاڏي جو سفر پوء گڏهه گاڏي جي سفر کي ڪيئن انجواء ڪندا آهيو ڪيئن انجواء ڪندا آهيو. پنهنجي نبي ڪريم به سواري ڪئي آهي گڏهه تي سائين. بلڪل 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 ان ۾ کلڻ جي به ڳالهه ڪانهي ڪا مان چيو ڪيئن انجواء ڪندا آهيو گڏهه جي سفر کي. ها انشاء الله. نه ڪيئن گڏهه گاڏي گاڏي جي ڳالهه ٿا ڪيو يا گڏهه جي ڳالهه ٿا ڪيو. نه گڏهه گاڏي. ڪيڏي ويندا آهيو جيڪڏهن گڏهه گاڏي تي چڙهندا آهيو ته ڪيڏي ويندا آهيو سفر ڪٿي ڪيو اٿو. هتي مڙئي چڪر ڏيندا آهيون ٻاهر. چڪر وڪر تي ويندا آهيون گهمڻ ڦرڻ. ها. چلو گڊ گڊ مهرباني محراب مهرباني. مهرباني. مهرباني اها ايندي محراب پنهنجا حوال ڪٽيندي هئي اسان جا سي. ٻڌئي ڇا؟ چوندي هئي بابا هي ڏي حال احوال، هي ڇا ٿي ويو، هو ٿي ويو، سڄا حوال ڪٽي وري پوء پاڻ ئي فون ها سڄو حال احوال ڪري پوء وري چوندو ها ٻيو خير آ نه بس هاڻي هلون ٿا هلون ٿا بس ائين ئي آ. سو پنهنجي پنهنجي هڪڙي هر ماڻهو جي نيچر هوندي آ. محراب جي نيچر بابا هي آهي اسان جو تمام پراڻو ڪالر آ ۽ اسپيشلي سنڌ ٽي ويء جو تمام زبردست ويوئر آ. هر شو جي خبر اٿس ته ڪهڙو شو ڪٿي ٿو هلي ۽ سٺي ڳالهه آهي. ڪا شيء سٺي لڳندي آهي ڪا شيء سٺي نه لڳندي آهي ۽ جيئن توهان ڳالهه ڪئي ته توهان کي جيڪو فيسٽيول هلي پيو مزي جو نٿو اچي توهان کي لڳي پر ڪافي وري نوجوانن کي اهو سٺو لڳندو هوندو سو توهان جي لاء مان ويٺو آهيان توهان کي مان ته سٺو لڳان ٿو نه بس اهو ئي ڪافي آهي ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ويل محبتون پيار خوشيون ورايون پيا پروگرام جو آغاز ٿي چڪو آهي وٺون ٿا هڪڙي ڪال السلام عليڪم. وعليڪم السلام راجا صاحب پناهه خان مستوئي جيڪب آباد مان. ڪهڙا حال آهن مستوئي صاحب خوش آهيو چاڪ چڱا ڀلا. خير سربست آهيان شو جو انتظار هيو چيو ته سڄي ڏينهن ڪم ڪار ڪيل آ رات جو شو جو انتظار ڪيو سائين ٿڪاوٽ لهي پوندي. مهرباني مهرباني توهان کي ڀليڪار ٿا ڪيون دل جي گهراين سان. جي سر وڏي مهرباني ٿي سگهي ته سر پروگرام جو اڃا ٽائيم وڌايو ته بهتر آ سر. ٽائيم اڃا وڌايون ٻه ڪلاڪ ته ڪيان ٿو يار. سر ٻه ڪلاڪ نه اسان جي ان ته ڏينهن وڃي وڌايو معنيٰ هونء هفتي ۾ ٻه ڏينهن اچو ٿا ٽي ها ڏينهن چار ڏينهن اچو. متان هڪڙو ڏينهن ڪري ڇڏيان منهنجي ڳالهه هلي پئي مئنيجمينٽ سان. جي اگر هڪڙو ڪيو پوء به توهان اسان ڪم ڪندا سر جو پوء سڪ سڪ ٿوري سڪ ٿوري وڌيڪ لڳندي نه پوء جانو. سر سڪ وڌيڪ لڳندي پر اسان ۾ جي نه ايندا هو نه ته وڏي اسان کي جيڪو آهي نه خوشي سر ٿيندي آهي. بس دعا ڪندا ڪيو ۽ محبتون ورهائيندا ڪيو محبتن ۾ اسان سان گڏ رهندا ڪيو. سو لولي ڪال آهي توهان جي خوش هجو سفر ڪهڙو سٺو لڳندو آهي توهان کي ڇا جو؟ سر سفر اسان کي ته سر موٽر سائيڪل جو سٺو لڳندو آهي پنهنجي حساب سان شهر ۾ وڃڻو پئي يا ڪنهن بازار ۾ وڃڻو پئي ته پنهنجي اسپيڊ تي جيڪو آهي نه ڪنٽرول رکڻ گهرجي سر. گڊ گڊ موٽر سائيڪل جو سفر توهان کي سٺو لڳندو آهي چلو زبردست زبردست توهان کي ڀلي ڪار ٿا ڪيون again so thank you very much اوهان کي سفر موٽر سائيڪل جو سٺو لڳندو آهي ۽ پنهنجي پنهنجي سفر جي بابت ٻڌايو ته بهتر لڳو ڪو گانو وانو اچي ٿو ته ٻڌائي. ها سر گاني ۾ ٻه سٽا ٻڌايون ٿا توهان کي نجف علي جو. ٻڌائي ٻڌائي ٻڌائي. جيء جنهن کي ڪيم هڪ تنهن کان مليم چوٽ ڏاڍي رکيم پر ڪيم درگذر جيء جنهن کي ڪيم هڪ تنهن کان ملي چوٽ ڏاڍي رکيم پر ڪيم درگذر. هاء هاء هو جان جن لئه ڏنم، سي نه ڪانڌي ٿيم، جان جن لئه ڏنم، سي نه ڪانڌي ٿيم، چوٽ ڏاڍي رسيم، پر ڪيم درگذر. آئي هاء واه واه ڀائي واه واه thank you thank you ادو اسان سان گڏ گڏو ڀائي فرام سانگهڙ جيڪب آباد جيڪب آباد کان thank you very much دوست ويري گڊ شاھ صاحب ائين ئي رهندا ڪيو ايڪٽو. سو توهان هي ايڪٽو ڏسي ڏاڍي خوشي ٿي اڄ مون کي. نه ته ستا پيا هوندا هئو توهان کي خبر ئي نه هوندي آهي ته ڇا ٿيندو آهي ڇا آهي. ويل محبتون پيار خوشيون ۽ خوشين جي احساسن ۾ اوهان سڀ آهيو شامل. پروگرام جو آغاز ڪيون ٿا هڪڙي سٺي سهڻي صوفي ڪلام سان. پيارو آواز پيارو انداز آهي پر ان کان پهريان هڪڙي ڪال آهي جي السلام عليڪم. سائين وعليڪم سلام راجا سائين ڪهڙا حال آهن خوش آهيو چڱا ڀلا آهيو. سڀ خير محمد انور بلوچ صاحب توهان ٻڌايو خوش آهيو چاڪ چڱا ڀلا آهيو. الحمدلله الحمدلله مالڪ جون دعائون توهان ڀائرن جون دعائون آهن. ڪيئن پئي زندگي گذري گرميون اچي ويون آهن ڏاڍيون. سائين گرميون بلڪل ٿي ويون آهن بلڪل اڄ ته اسان وٽ گرمي آهي باقاعده. اڄ هتي به ڏاڍي گرمي آهي ڀائي ڪراچي ته اڄ معنيٰ کائي پيو اهڙو اهڙي گرمي هئي. بلڪل اڄ گرمي آهي هوا جي معنيٰ بندش ٿي وئي آهي معنيٰ ٻوسٽ ٿي وئي آهي. هاء هلو ڀائي ڀلي ڪار ٿا چئون توهان کي سفر ڇا جو سٺو لڳندو آهي ڪهڙي گاڏي جو. سائين سفر حقيقت ۾ پنهنجي گاڏي جو سٺو لڳندو آهي. پنهنجي گاڏي مثلاً ڪار جو موٽر سائيڪل جو. بس جو وين جو ها ڪار جو ڪار جو چلو گڊ زبردست زبردست ڇو سٺو لڳندو آهي ڪار جو سفر؟ بس ان جي ڪري ته ڪار ۾ آساني آهي گهمڻ ڦرڻ جو مزو آهي ماڻهو پنهنجي پرائيويسي پنهنجي پرائيويسي هوندي آهي ڪنهن کي خبر نه هوندي آهي ان جي ڪري بلڪل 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 چلو گڊ توهان کي ڀلي ڪار ٿا ڪيون thank you very much ڪجهه ٻڌايو پنهنجي آواز ڪنهن انداز ۾. بلڪل بلڪل ٻڌائينداسين بلڪل ٻڌائينداسين وڻ ويا واهيرا ويا سڄڻ ويا سڀئي وڻ ويا واهيرا ويا سڄڻ ويا سڀئي آئون روان تن جي لاء ڏک ڏئي ويا جيڪي خبر ڪانه پئي ته پرين ڪهڙي پار ۾. پرين ڪهڙي پار ڏي واه سائين واه واه سائين واه واه سائين واه زبردست thank you. آمين آمين الله محمد انور بلوچ صاحب فرام جھانگارا سيوهڻ کان ليفٽ سائيڊ تمام زبردست اسان جو ڪالر سو خوبصورت ٽريڪ پيارو آواز پيارو انداز اڄ جي سليڪشن توهان کي ڏاڍي زبردست لڳندي ڪلامن جي اڄ مون ڪلهه شاهه صاحب کي چيو يار جيئن ڪلهه دوست آيو ته يار ڪجهه ان ٽائيپ جا ڪلام هجن جيڪي معنيٰ دل ۾ لهي اچن سو اڄ جا ڪلام اڄ جا گيت توهان جي دل ۾ ضرور لهندا. Welcome جي خوش آمديد ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان پروگرام لائيو وٿ راجا ۾ ڀليڪار ٿا چئون خوش هجو آباد هجو سدا سلامت هجو اوهان جو پيار اوهان جون محبتون هن پروگرام ۾ هونديون آهن شامل هي ڪوشش هوندي آهي ته محبتون ورهايون، پيار ورهايون، خوشيون ورهايون، خوشين جي احساسن ۾ اوهان سڀني کي شامل رکون. رات جو هي خوبصورت پهر آهي، هن پهر کي وڌيڪ سهڻو ڪرڻ جي لاء توهان کي لائيو ڪال ڪرڻي پوندي، توهان کي پنهنجو آواز دنيا کي ٻڌائڻو پوندو. ته اسان به آهيون جيڪي پنهنجي هو چوندا آهن نه فن جو مظاهرو ڪنداسين. فن جو مظاهرو جيڪڏهن ڪرڻو آهي ته اچي شو ۾ ڪيو ڀئي. وٺون ٿا ڪال. سائين مهرباني اچي ويا توهان شاهه صاحب ڪاٿي آهيو توهان؟ ها چلو گڊ welcome ٿا چئون سائين خالد شاهه صاحب کي به. ڪال وٺون. السلام عليڪم. وعليڪم السلام راجا سائين ڇا حال آ؟ سڀ خير مختيار رستماڻي خوش آ چاڪ چڱو ڀلو. الله سائين جا احسان آهن توهان خوش آهيو طبيعت صحيح آ؟ اي ون اي ون زبردست. ماشاءالله اسان توهان جي لاء دعاگو آهيون الله توهان کي خوش ڪري صحتياب صحت عطا ڪري. مهرباني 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 ٻيو ڇا حال آ ڪيئن پئي زندگي گذري؟ ماشاءالله زبردست توهان جون دعائون آهن دوستن جون تمام فرسٽ ڪلاس نموني زندگي گذري پئي. چلو گڊ گڊ زندگي سٺي گذرڻ کپي ماڻهو جي. ماشاءالله ٽاپو ٽاپ آ. گرميون اچي ويون آهن يار ڏاڍيون مختيار. ها سائين گرميون اچي ويون آهن بلڪل اسان به اڄ ڏينهن هيو جيڪو تمام گهڻو گرم هيو. هم هم. پاڻ ڪم ڪيون ٿا سوشل ورڪر آهيون انهي ۾ پوليو ۾ ڪم ڪيون ٿا. ڏينهن جو ٻاهر رهڻو هوندو آهي ٻه اڍائي بجي تائين معنيٰ اس تي هوندا آهيون هيڏي هوڏي معنيٰ ڪم فيلڊ تي هوندو آهي تمام تڪليف وارو ڏينهن هيو اڄ گرم هيو واقعي. ها گرم هيو گرم هيو ٻيو سفر ڪهڙو سٺو لڳندو آهي ڇا جو سفر سٺو لڳندو آهي؟ سفر سائين بائيڪ جو سٺو لڳندو آهي بائيڪ جو سفر هجي ۽ رستو وري ٿورو پهاڙي هجي. جيئن جبلن جي اندر توهان ويا هوندؤ گهمڻ ڦرڻ معنيٰ اڪيلائي وارو پهاڙي رستو هجي پوء انهي ۾ ڏاڍو مزو ايندو آهي. مزو ايندو آهي. موٽر سائيڪل تي هڪڙو احتياط ماڻهو ڪري هيلميٽ ضرور پائي. ها هيلميٽ ضرور پائي. ڇو ته موٽر سائيڪل کي جيڪڏهن ٻيو ڪير به اچي ڌڪ هڻندو نه پاڻ کي ڌڪ لڳندو پاڻ به ڪنهن کي لڳنداسين ته ڌڪ پاڻ کي ئي لڳندو. ها مٿو جيڪڏهن هيڊ سيف هجي ماڻهو جو ته پوء صحيح آهي. پوء خير آهي پوء ٽنگ ٻانهن ڀڳي ته خير آهي اها ٺهي ويندي مٿو نه وڃي. صحيح ٿا چئو توهان. ها ها بلڪل بلڪل. ها ٽنگ ٻانهن ڀلي ڀڄي ته به اها ٻه ٽي مهينا ماڻهو سيٽ ٿي ويندو. صحيح مختيار صحيح بلڪل ٻيو ڇا حال آ؟ ٻيو خير لڳو پيو آ. شاهه عبداللطيف ڀٽائي جون ڪجهه سٽون آهن توهان جي نظر ڪيان ٿو. پليز. پنهون ساڻ پريت جو ڪوجهو پيچ پيوم. واهه. پنهون ساڻ پريت جو ڪوجهو پيچ پيوم. ڀنڀي هن ڀنڀور ۾ ويهڻ ويهه ٿيوم. واهه. متيون موٽڻ سنديون، ڪاڪيون ڪين ڏيوم. اها. سرتيون ساهه سندوم، ٿيو حوالي هوت جي. اوڪي. مهرباني. مهرباني سائين مهرباني مهرباني مهرباني. ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي. هاء ڪجهه ڪونه ٿا ڪيون ڀئي محبتون پيار خوشيون ۽ خوشين جي احساسن ۾ اوهان سڀني کي شامل رکون پيا ۽ وقت ڏاڍو ڏکيو آهي ۽ وقت سان گڏ گڏ جيڪڏهن توهان هلو ٿا ته پوء زندگي ڏاڍي سٺي ٿي گذري ۽ آسان ٿي ٿي وڃي جيڪڏهن وقت جو قدر نٿا ڪيو وقت جو احساس نٿا ڪيو ته پوء وقت گذري ويندو خبر ئي نه پوندي. السلام عليڪم. وعليڪم السلام يا علي مدد. مولا علي مدد انصار خوش آن چاڪ چڱو ڀلو. خير لڳو پيو آ ڀاء ڀائرن جي دعا لڳي پئي آ تون ٻڌاء خوش آ ته. آئون اي ون لڳو پيو آهيان زبردست لڳو پيو آهيان. مولا حسين آباد ڪندئي ائين ئي آباد هوندين مٺا. Thank you. ڇا پيو هلي ڇا پيو وهي ڇا پيو واپري. ويٺا آهيون هوٽل تي مٺا هلا هلا ڪري زوزي کي لڳا پيا آهيون پنهنجي کي ماشاءالله تون وڏو ماڻهو آ اچين ڪون ٿو. ها پري آ يار پيٽرول چيو سڀاڻي ايندو سائين. پيٽرول ويٽرول مهانگو ٿي ويو آ ڏاڍو. ها الله مالڪ آ هڪڙي پاسي ڀرائي ڏينداسين توکي. وري ايڏانهن اينداسين ته پوء تيل جي ٽانڪي فل ڪرائين ته پوء آسرو ڏي ته پوء اچون. نه ائين ته ڪونه ٿو چوان چئي ٿو غريب ماڻهو آهيون مٺا هڪڙي پاسي ڏينداسين. گهڻو؟ ٽانڪي تيل جي فل ڪرائي ڏي ڪار جي ته پوء اسان اچون تو ڏي. حاضر حاضر ڀائرن لاء سر حاضر آ مٺا. ها ها سر ته آهي پر پيٽرول حاضر نه آهي سر حاضر آ سر اسان جو به حاضر آ هر ماڻهو لاء پر پيٽرول ڏکيو آ. موڪل موڪلينداسين تنهنجي نمبر تي مٺا ياد اٿئي ڪونه ياد اٿئي. ڇا موڪلينداسين؟ ڇا موڪليندي؟ جي. ڇا موڪليندي منهنجي نمبر تي؟ ايڏي لوٽ موڪليندو سائين مٺا پهريان ٻڌائيندو ڪونه آهين موڪل. بس يار ڇڏ يار الله کي مڃ يار اهو ته وڏو تو ڪوڙ هنيو اڄ اسڪرين تي اچي. نه نه مٺا اڳي جو پرانٽي تي ڪم ڪندو هئين پهريان. اتي تون ايزي لوڊ موڪليندي مون ڏي. ها تو چيو هڪ دفعا موڪليو مئين سو روپيه جو. ڏاڍي ڪئي يار الله جو قسم آ مونکي ضد مارائي ڇڏي الله مان معنيٰ سڀاڻي ڪنڌ کڻي نه گهمئون تنهنجي سامهون ها. نه نه اهڙي ڳالهه ناهي ڀائر ڀائر کان گهري سگهن ٿا نه نه گهڻي جو آ مونکي ٻڌاء ته آئون تو ڏي واپس موڪليان. نه نه اهڙي ڳالهه ناهي ڀائر آهيون پاڻ ۾ هل هي با مونکي ٿو چئي ته مونکي ايزي لوڊ ڪرايو هئين نه. انصار خدا اهو. ها پهريان جي ڳالهه آ مٺا پهريان پهريان. ڀلي پهريان جي ڳالهه هجي مان ڪڏهن ڪنهن کان ورتو ئي ناهي يار ايزي لوڊ ائين نه ڪر يار. نه نه پهريان نمبر هوندو هو منهنجو تو وٽ منهنجو نمبر هوندو هئي. ها هل دا پوء ياد نه هوندو مون کي. ڀائر آهيون پاڻ ۾ اهڙي لڳي ڳالهه ناهي لڳي ڇا. لڳي ٿو جو ڪلهه ٽيون ڏينهن جيڪو ڪچهري ڪئي مين ڀاڀيء ڏني اٿئي مار. ها ائين به ٿي سگهي ٿو. ها ته مٿي وارو ڌڪ توکي وڌيڪ لڳي ويو آ. نه نه دوا کاڌي آ مٺا. ها ٻڌاء ضمانت ڪراء پنهنجي سفر ڇا جو سٺو لڳندو اٿئي. ها ها اتي سفر ڇا جو ٽرين جو مٺا. ريل جو. ها ريل گاڏي جو فري فري نواب شاهه. ها هڪڙو دفعو ٽڪيٽ وٺي موڪلي مين توڏي مان ياد آيو. ها پوليس وارا دوست آهن مٺا فري فري ۾. مفت مفت ۾. ها. چلو گڊ مهرباني انصار. مهرباني اوڪي. اوڪي انصار کوسو ڀئي اسان سان گڏ گڏ هو هي مذاق پيو ڪري متان توهان سچ سمجهو مون واري ٽيم وري سچ سمجهيو ويٺي آ يا ڏاڍي کي والا ڇا ڪجي ڇا ڪجي اها ئي ڳالهه مونکي سمجهه ۾ نه آئي چلو دا سٺي ڳالهه آ ۽ ٿي سگهي ٿو ڪنهن مجبوري ۾ دوست کان ايزي لوڊ به گهرايو هجي پر مونکي ياد نه آهي تو خير ادا وقت هوندو هيو واقعي ايزي لوڊ جو به ته دور هوندو هو نه ٻيو ڪجهه نه ته ايزي لوڊ ته ماڻهو موڪليندا هاڻي ته اهو به نٿا موڪلين ها سو خير محبتون پيار خوشيون خوشين جي احساسن ۾ اوهان سڀني کي شامل ٿا رکون پروگرام ۾ شامل آهيو لائيو ۽ لائيو ڪچهريون ڪيون ٿا لائيو ڳالهيون ڪيون ٿا ۽ خوبصورت ڪلام خوبصورت گيت اڄ پنهنجي شو ۾ شامل ڪنداسين. Welcome again خوش آمديد ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان هڪ دفعو ٻيهر ڀليڪار محبتون پيار خوشيون ۽ خوشين جي احساسن ۾ توهان آهيو شامل رات ٿئي ٿي سور جاڳن ٿا سورن کي جيڪڏهن سمهارڻو آهي ته پوء دير نه ڪيو اسان جي هن محفل ۾ شامل ٿيڻ جو ٽيليفون نمبر اسڪرين تي موجود آهي ان نمبر کي جڏهن توهان ڊائل ڪندو ته پروگرام ۾ لائيو شامل ٿيندو سو محبتون پيار خوشيون خوشين جي احساسن ۾ ڪير آهي شامل السلام عليڪم هلو السلام عليڪم. وعليڪم السلام اريبا جي. ڇا حال آ تنهنجو؟ حال صحيح لڳا پيا آهن اي ون فرسٽ ڪلاس توهان ٻڌايو. ڪيئن پئي زندگي گذري تنهنجي؟ زندگي صفا سٺي پئي گذري اي ون فرسٽ ڪلاس. مان ڪيئن پيو لڳان اڄ توکي؟ اڄ توهان سٺا پيا لڳو الائي. ها هل پوء صحيح. الائي پيارا پيا لڳو. هلو گڊ آهي سفر ڪهڙو سٺو لڳندو آهي توکي؟ سفر مون کي سفر سٺو لڳندو آهي ڪراچي وڃڻ جو سفر سٺو لڳندو آهي. ڇا ۾ ڇا ۾ ڪهڙي گاڏي ۾؟ ڪار ۾. ڪار جو سفر سٺو لڳندو آهي توکي چلو گڊ پوء ڪراچي وڃي ڇا ڪندي آهين؟ ڪراچي ۾ ڪڏهن مان شاپنگ ڪرڻ ويندو آهي ڪڏهن ماڻهو گهمڻ ايندو آهي ڪڏهن ماڻهو توهان ڏانهن به آئون اچي چڪي آهيان. هم چلو گڊ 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 ٻيو سڀ خير آ؟ ٻيو سڀ خير توهان ٻڌايو. ٻيو ڪيئن پئي زندگي گذري؟ زندگي صفا سٺي پئي گذري اي ون فرسٽ ڪلاس. مزي ۾ پئي گذري چلو گڊ گڊ توهان کي ڀلي ڪار ٿا ڪيون ۽ ڪو گانو وانو ٻڌائين ته ڀلي ٻڌائي. ها اوهان ته توهان کي گانو ٻڌايان ٿي. ٻڌائي. مون ياد ڪيو هڪ الڳ گانو گانو جيڪو توهان ٻڌايو هو. ها ٻڌاء. مهربان تنهنجي اکڙين ۾. آئي هائي. ڇاهي لکيل مهربان تنهنجي اکڙين ۾ ڇاهي لکيل ڏنڀ ڏيندا رهو. واه. پوء به پيارا لڳو ڏنڀ ڏيندا رهو. پوء به پيارا لڳو ڪجهه ته ايندا ڪريو. جي ته ڳالهيون ڪيو شام جو هي پهر نانء اسان جي ڪيو شام جو هي پهر نانء اسان جي ڪيو. واه هو زندگي رڃ سڄي مان اڃايل پکي. زندگي رڃ سڄي مان اڃايل پکي ڍنڍ پاڻي ڪٿي ڪا ته ڇانو ڏسيو ڍنڍ پاڻي ڪٿي ڪا ته ڇانو ڏسيو ڪجهه ته ايندا ڪيو ڪي ته ڳالهيون ڪيو شام جو هي پهر نانء سان جي ڪيو. واه واه توهان به الاهي سٺو گانو ڳايو. Thank you Areeba tata bye bye Areeba اسان سان گڏ گڏ ڀئي. ۽ ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي thank you very much اوهان کي ڀليڪار ۽ هن هفتي سيٽرڊي کان ڀئي دمادم سنڌ جو آغاز ٿي ويو آهي ۽ دمادم سنڌ گيم شو اسان جو جيڪو سنڌ ٽي وي جو گيم شو آهي هن ڇنڇر کان شروع پيو ٿئي ۽ توهان کي پنهنجي بڪنگ ڪرائڻي آهي ته اسان جو ٽڪر جيڪو آهي سو اهو توهان ڀلي شاهه صاحب هاڻي هلرائي ڇڏيو ته اهو اسڪرين تي هلي رهيو آهي ۽ ان نمبر کي توهان ڊائل ڪري پنهنجي پنهنجي پاسز بڪ ڪرايو ۽ اسان جي هن شو ۾ ضرور شامل ٿيو ڇو ته دمادم سنڌ گيم شو جيڪو آهي اهو پورو سال هلندو آهي ۽ پوري سال ۾ اوهان لکين روپين جا انعامات کٽيندا آهيو کوڙ سارا انعامات هوندا آهن جيڪي توهان اچي اسان جي هن شو ۾ کٽيندا آهيو. سو پروگرام ۾ شامل ٿيڻ جي لاء اسان جو ٽيليفون نمبر اسڪرين تي هلي رهيو آهي ان کي توهان ڊائل ڪري ۽ ان تي جيڪو آهي سو پنهنجي پاسز بڪ ڪرائي سگهو ٿا. سو خير توهان چئي سگهو ٿا انهن کي شاهه صاحب ايم سي آر ۾ هلائي ڇڏن ڀلي. سو خير ڪچهريون کوڙ ٿينديون ڳالهيون کوڙ ٿينديون سو هن ڇنڇر تي اسان جو گيم شو شروع ٿيڻ وارو آهي سنڌ ٽي وي جو سو ضرور توهان پنهنجي بڪنگ ڪرائي ۽ ان پروگرام ۾ شامل ٿجو. سو محبتون، پيار، خوشيون ۽ خوشين جي احساسن ۾ اوهان آهيو شامل. زندگي رڃ سڄي مان اڃايل پکي. پر اڃايل جيڪو هوندو آهي نه اهو ڏاڍو بيتاب هوندو آهي، ڏاڍو ستايل هوندو آهي. سو ڪوشش ڪري اڃايل کي پاڻي ضرور ڏيندا ڪيو. هاء هاء ڇا ڪجي، ڇا ڪجي، ڇا ڪجي، ڇا ڪجي. ڪو اگر بي وفائي ڪري، هو دل وٺي دوستيء ۾ دغائي ڪري، ڇا ڪجي؟ ڪو اگر بي وفائي ڪري. ها ڪال وٺون ٿا جي اسلام عليڪم. وعليڪم السلام. ڪير پيو ڳالهائي؟ نثار احمد ٻارڻ. نثار احمد ٻارڻ. ٻارڻ. جي جي. ڪٿان ٿا ڳالهايو ٻارڻ صاحب؟ ميرپور بٺورو. ميرپور بٺيرو بٺورو توهان کي welcome ٿا چئون ڀلي ڪار ٿا چئون دل جي گهراين سان پنهنجي محفل ۾. جي جي مهرباني. حڪم ڪيو ننڊ مان اٿيا آهيو ڇا هاڻي هاڻي؟ نه نه. آواز ئي اهڙو آهي خرج آواز ۾ وڏو. اڇا. ها ڪارا، نيرا، پيلا، ساوا، ڳاڙها، ڦڪا اهي به رنگ اٿئي زندگيء جا رڳو اڇا نه اٿئي دوست. پهريون دفعو آيو آهيان شو ۾. نه پهريان ميسيج ڪندو هيس جڏهن ڪال منهنجو ڪيائين راجا ها ها ٻارڻ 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 مونکي ياد اچي ويو ياد اچي ويو ياد اچي ويو چلو گڊ welcome ٿا چئون ڀلي ڪار سفر ڪهڙو سٺو لڳندو آهي دوست توکي. ڇا ڪهڙو سٺو لڳندو آهي؟ سفر سفر ڪهڙي گاڏي جو سفر سٺو لڳندو اٿئي؟ سفر بائيڪ جو. بائيڪ جو موٽر سائيڪل جو. بٺوري کان ڄامشورو يونيورسٽي تائين. ميرپور بٺورو کان ڄامشورو تائين. ها. اهو وچان وچان نوري آباد کان ويندو آهي. نه ٽنڊو محمد خان کان. ٽنڊي محمد خان کان يار وڏو سفر آهي پوء ته. ها وري وچ ۾ بريڪ ڪندو ته. يونيورسٽي پوء بائيڪ تي ويندو آهي معنيٰ. ها بائيڪ تي ويندو. چلو گڊ welcome show ڪيئن لڳندو آهي توهان کي منهنجو؟ شو ڀلو لڳندو آهي. ڇا سٺو لڳندو آهي؟ شو ۾ توهان جو شعر و شاعري ڳالهائڻ جو انداز ئي. ها مهرباني مهرباني ڪو ڪلام شلام ٻڌائي ڪو گانو وانو ٻڌائي ڀلا. ڪلام ته مونکي ناهن ايندا توهان ئي ٻڌائي ڇڏيو. ڇا ايندو اٿئي اسان ته آهيون بابا ڇا ڪجي. ڇا ڪجي. ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي. خير ڪجهه ڪونه ٿا ڪيون محبتون ورهايون ٿا پيار ورهايون ٿا رات جي هن پهر کي سهڻو ٿا ٺاهيون thank you ٻارڻ صاحب thank you تائين ڪلام ٻڌايون ٿا حاضر ڪونه ڪو ادا ٻارڻ صاحب هيو اسان سان گڏ گڏ پهريان ميسيج ڪندو هيو هاڻي وري ڪال تي به اچي ويو سو خير ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي مان اهو ان ڪري چوندو آهيان ته واقعي ڪڏهن ڪڏهن دل چوندي آهي ته هاڻي يار ڇا ڪجي ڪنهن سان ڳالهائڻ تي دل نه چوندي آهي وري به چوندي آهي دل ته يار ڳالهائجي هن سان پر نٿا ڳالهايون خير آهي ڇو اسان توهان جي ٻڌون اسان پنهنجي ٻڌنداسين پنهنجي هلائينداسين تو لائيو ڪالز جو حسين سلسلو آهي خوبصورت گيت خوبصورت ڪلام به پنهنجي شو ۾ شامل آهن اڄ شاهه صاحب تمام زبردست سليڪشن ڪئي آهي توهان جي لاء سو وٺون ٿا هڪڙي ڪال ان کان پوء هلون ٿا ڪلام جي طرف جي السلام عليڪم. وعليڪم السلام راجا صاحب ڪهڙا حال. اري سائين عبدالمجيد سائين خوش آهيو چاڳ چڱو ڀلو متارو. دعا دعا الحمدلله توهان خوش آهيو خير. اي ون فرسٽ ڪلاس. دعا دعا اڄ تمام سٺا پيارا ڪيوٽ لڳو پيا. Thank you. ها سفيد ڪپڙا. نيڪسٽ ويڪ توهان کي اڃا ڪيوٽ لڳنداسين اسان. اڇا. اسان فيصلو ڪيو آهي فيصلو ڪيو آهي ته اسان پنهنجي ڏاڙهي مڇن کي ٿورو اسان قربان ٿا ڪيون. نه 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 اها ڳالهه اها اها ڳالهه صحيح آهي. هل ڪلين شيو نٿا ٿيون پر معنيٰ ٿورو گهٽ ٿا ڪيون صحيح آ. مڙس ته مڇ. ها پوء صحيح آ. اوڪي آ نٿا ڪٽيونس. مان هر دفعي ويندو آهيان سيلون تي ۽ مان چوندو آهيان اڄ هن دفعي نه صفا معنيٰ ائين ٿورو معنيٰ ائين سيٽ چينج ٿا ڪيون لڪ کي پوء وري اتي پهچي پوء چوندو آهيان نه يار نه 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 صحيح آهي اهو تو خير جن کي وڻنداسين اسان ائين ئي وڻنداسين ادا ڇا ڪيون. بلڪل بلڪل ها. ٻيو مجيد صاحب ڪي ڇا جو سفر سٺو لڳندو آ؟ ادا مون کي ريل گاڏيء جو سفر سٺو لڳندو آ. ريل گاڏيء جو سفر سٺو لڳندو آ. ها ڇو ته شهدادپور ۾ اسان ٽريننگ وغيره ڪيون ته ريلوي رستي جنگشاهي منهنجو ڳوٺ آ ها. ته اسان ايندا ويندا ريل گاڏيء مان هيو. ريل گاڏيء جو سفر. تنهن کان پوء به ها ٻه ٽي دفعا منهنجو پنجاب وڃڻ ٿيو آ آن ڊيوٽي. گجرانوالا تائين ويو آهيان ته ريل گاڏيء ۾ تقريبن. ٽڪيٽ ته وٺندو نه هوندي. نه اهو اسان کي سرڪاري پاس ملندي جيڪڏهن آن ڊيوٽي وينداسين ڪنهن جانچ وغيره ۾ ته پوء. چلو ٺيڪ آ ٺيڪ آ ڪو گانو شانو ٻڌائيندو. گانو ٻڌائڻ گانو. ٻڌائي. دل نه لگانا چاهي جاڪي ديس پرائي ميري همراهي چاهي سارا زمانا تيري راستي ۾ آئي. دل نه لگانا جاڪي ديس پرائي. هائي هائي. بلايا اگر توني. بس بس روئي ڏيندس مان بس. تو هوگا گلا مجھ پي تيري جفا. اڙي سائين بس ڪر يار بس ڪر. جي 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 جي. روئي ڏيندس آئون روئي ڏيندس بس ڪر بس ڪر. نه رو نه رو نه رو. ها هل ٺيڪ. ميري صنم تيري قسم. ميرا دل نه جلائي تيري. ڊائريڪٽر ئي نه معنيٰ ڳالهه نه وڻي ڊائريڪٽر جي منهنجي کي ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي اهڙو گيت آهي مونکي ڏاڍو پسند آهي توهان کي ٻڌايان ٿو مان پر واپسي ۾ اچي ٻڌايان ٿو هينئر هلون ٿا هڪڙي سٺي سهڻي ڪلام جي طرف ٻڌايان هاڻي ٻڌايان شام جو دلڪش نظارو تون ۽ مان سمنڊ جون ڇوليون ڪنارو تون ۽ مان او سمنڊ جون ڇوليون ڪنارو تون ۽ مان شام جو دلڪش نظارو تون ۽ مان. سمنڊ جون ڇوليون ڪنارو تون ۽ مان. او سمنڊ جون ڇوليون ڪنارو تون ۽ مان. پهرين پيار جيان مٺڙي مٺڙي. هير ڏکڻ جي ٿڌڙي ٿڌڙي پيار وارو پيار وارو پنڌ پيارو تون ۽ مان سمنڊ جون ڇوليون ڪنارو تون ۽ مان او سمنڊ جون ڇوليون ڪنارو تون ۽ مان. السلام عليڪم. هيلو السلام عليڪم. وعليڪم السلام ڪير پيو ڳالهائي؟ سر مان ميرب ڳالهايان ٿي ميرب ميرب جي سر ميرب ڪٿان ٿي ڳالهائي؟ ناياب اينڊ صائمه جي سسٽر. ناياب اينڊ صائمه جي سسٽر ميرب به آهي جي اها اڄ مونکي خبر پئي آهي ڪوئيٽا کان. جي سر اسان جي ٻه ٻيون سسٽرز به آهن. سوري. اسان سڀ سسٽرز توهان جي فين آهيون. توهان سڀ سسٽرز منهنجون فين آهيو thank you very much ۽ توهان سسٽرز جي سڀني جي مهرباني اوهان شو ۾ شامل ٿيا آهيو توهان ڪٿان ڪوئيٽا مان ڳالهايو پيا؟ جي سر ڪوئيٽا مان ڳالهايون ٿا. ويري گڊ ڪوئيٽا جي هوائن کي اسان جو سلام ڏجو. جي سر وعليڪم السلام. چلو گڊ ۽ هوائن سان ته اڃا هن ۾ شور اچي ويندو اڳي هوائون ختم نه ٿيون ٿين ڪوئيٽا جي ڪوئيٽا جي هوائن کي جڏهن سلام ڏيندو نه ته پوء ڪوئيٽا ۾ جيڪي به محبتي ماڻهو آهن انهن سڀني تائين سلام پهچي ويندا اسان جا. سر اڳي ئي ڪوئيٽا جي هوائن کي ڏاڍو شور زور آ. ها. توهان جي سلام سان ته بس. ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي چلو thank you very much Meerab ڇا ڪنديون آهيو توهان؟ سر مان بس هائوس وائيف آهيان. توهان هائوس وائيف آهيو ويري گڊ سٺي ڳالهه آهي هائوس وائيف به ڪو نه ڪو ڪم ڪار ڪندي آهي گهر ۾. جي سر. چلو گڊ زبردست توهان سڀ صائمه سڀ توهان گڏ رهندا آهيو يا توهان الڳ پنهنجي گهر ۾ رهنديون آهيو؟ نه سر اسان الڳ رهندا آهيون. توهان الڳ رهندا آهيو توهان کي صائمه وارن چيو ته توهان ڪال ڪيو. جي سر انهن به توهان کي سلام پيش ڪرين ٿيون توهان کي. انهن جو فون توهان سان ڳالهائڻ نه ٿيون سگهن. انهن جو فون خراب ٿي ويو آهي يا بيلنس ڪونه هيو انهن جي موبائل ۾؟ سر. بس سر بيلنس ڪونهي. بيلنس ڪونهي هن ويچارين وٽ ڇا ڪجي ڇا ڪجي. هلو هاء صائمه هاء ٻيو ڪهڙو نالو آهي؟ جي توهان کي سلام پيش ڪين ٿي ناياب ۽ صائمه. ناياب ۽ صائمه کي سلام ڀائي اسان جا کوڙ سارا سلام انهن کي. توهان کي سفر ڇا جو سٺو لڳندو آهي؟ سر اسان کي ٽرين جو. ٽرين جو ريل گاڏي جو سفر مزي جو آهي. جي سر. ها ماڻهو چڙهي سمهي پئي بس پري. سڄي سڄي سواري ۾ جيڪو آهي نه منهنجي طبيعت خراب ٿيندي آهي ته ٽرين جو جيڪو آهي نه انهي ۾ بس اهو انجواء ڪندي آهيان. چلو good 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 thank you very much توهان کي ڀليڪار ٿا ڪيون اگين پنهنجي هن محفل ۾ خوش هجو آباد هجو سدا سلامت هجو اسان جون دعائون توهان سان گڏ آهن thank you. جي sir thank thank you thank you. Meerab اسان سان گڏ گڏ فرام ڪوئٽا ۽ ميرب صائمه ۽ ناياب جي ڀيڻ هئي سو صائمه ۽ ناياب کي به سلام کوڙ سارا هلون ٿا هڪڙي سٺي سهڻي ڪلام جي طرف پيارو آواز پيارو انداز هن ٽريڪ کي ضرور انجواء ڪجو مون سان گڏ رهجو. تتيء تي ڌري، هو پري آ. Welcome جي اگين خوش آمديد ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان programme live with Raja ۾ welcome ۽ اوهان جون محبتون اوهان جو پيار اوهان جون خوشيون ۽ اوهان جي خوشين جا احساس هن پروگرام ۾ آهن شامل زندگي ۾ اهي محبتون نه هجن اهو پيار نه هجي اهي خوشيون نه هجن ته پوء ڪجهه به نه هجي. سو خير ميسيج تمام گهڻا آهن دوستن جا انهن کي به شامل رکڻو آهي پر لائيو ڪالز جو حسين سلسلو آهي فون ڪالز وٺون ٿا پيا دوستن جون انٽرنيٽ جو ٿورو اشو آهي ان ڪري تنهن ميسيج آئون نٿو پڙهي سگهان. اسلام عليڪم. وعليڪم السلام راجا ڀاء ڪيئن آهيو؟ مان بلڪل ٺيڪ آهيان ڪير پيو ڳالهائي؟ جي مان الشبا بلوچ پي ڳالهايان ڄامشورو ٿرمل پاور هائوس کان. الشبا بلوچ فرام ڄامشورو ڪهڙا حال آهن ادي الشبا خوش آهين چاڪ چڱي ڀلي. جي جي ادا مان ٺيڪ آهيان توهان ٻڌايو ڪيئن آهيو ٺيڪ آهيو الاهي ٽائيم کان مان پوء ڪال ڪئي آهي. اڇا welcome welcome ڀليڪار ڀليڪار توهان الاهي ٽائيم کان پوء ڪيو يا هر ٽائيم ڪيو اسان جي لاء ته دروازا کليا پيا آهن اسان جا. جي جي بيشڪ بيشڪ توهان ٺيڪ آهيو راجا. مان بلڪل ٺيڪ آهيان ادي ڪيئن پيو لڳان ٺيڪ لڳان پيو نه پيو لڳان. ماشاءالله ماشاءالله الله سائين نظرن کان بچايو. آمين آمين ساڙوٽن ماڻهن کان بچائي الله سائين اها دعا ڪر. جي جي. ڏاڍو ٿا سڙن ماڻهو. پوء لازمي آ ترقي ڪيو ٿا ته سڙندا نه. ها ڏاڍا ساڙو معنيٰ سا معنيٰ ايڏو ساڙ ٿن ايڏو ساڙ ٿن ايڏو ساڙ ٿن توکي آئون هو چوندا آهن نه ماسي جي ڳالهه وانگر آئون توکي ڇا ٻڌايان. گائز ۽ گائزڙيون. گائز گائزڙيون وانگر ڏاڍو ٿيون سڙن بابا. پوء انهن جو حل ڇا ٿيندو انهن کي اڃا ئي ساڙيو. بس سڙن پيا اسان کي ڇا آهي توهان فون ڪندا رهو ماڻهو سڙندا پاڻ ئي. ٻيو خير آ. جي جي هو گانو آهي نه ساڙ ڪرن ڀلي ساڙ والا مون کي ڪوئي پرواهه ناهي. ها ڇا ڪجي ٻيو ادي ڄامشوري جون هوائون ڪيئن پيون هلن؟ ماشاءالله ماشاءالله سٺيون پيون هلن. اڄ ڪيئن اچانڪ ڀلجي پيو اسان جي هن سيٽ تي. بس هو امي سيڊ لڳي پئي هئي ته ويٺا هياسين اسان چيو ادا راجا کي ڪال ڪيون. امي سيڊ لڳي پئي. جي منهنجو جيجو به توهان وانگر ئي آهي سيم ان جو نالو به راجا آهي. ها چلو گڊ گڊ امي ڇو سيڊ آهي امڙ کي ڇا ٿيو آهي. هو مان توهان کي پهرين به ڪال ڪئي هئي نه منهنجي بابا ۽ ڀاء جي ڊيٿ ٿي وئي هئي. ته ان جي ڪري هڪڙو ڀاء هو نه ان جي اڃا تائين سيڊ آهي. جي جي امي هو ته ماء آهي لازمي آهي جيستائين ساهه آهيس ته هو ته سيڊ هوندي. جي سيڊ نه رهه اسان ويٺا آهيون نه. جي جي بيشڪ توهان سان گڏ منهنجي ڀاء جون فوٽيون نمبر سڀ ڪجهه آهن. اڇا ڪيئن ڀلا. جي جي حيدرآباد سان بس هو سوشل ورڪر هو نه ته هن جي اٿي ويٺي جام هئي علي بلوچ. اڇا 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 چلو گڊ گڊ ڀائي الله سائين توهان کي خوش رکي thank you ڪجهه ٻڌايو پنهنجي آواز سفر ڪهڙو سٺو لڳندو آهي ڪهڙي گاڏي جو. سفر سفر ته هر سٺو لڳندو آهي. پر پوء به ڪهڙي گاڏي جو موٽر سائيڪل جو ڪار جو بس جو ٽرين جو ڇا جو؟ مون کي ٽرين جو. ٽرين جو سفر سٺو لڳندو آهي چلو گڊ ڪاڏي ويا آهيو سفر ڪري ٽرين جو؟ مان اسلام آباد وئي هيم. چلو گڊ گڊ. جي جي باقي هونء ته ڪوچن ۾ ويهي ويهي بور ٿي ويا آهيون. ها ڪوچن جو سفر به سٺو آهي. هو ويندا آهيون نه دادو وغيره يا هيڏانهن ان سائيڊ ته اچانڪ ائين فلم هلي ويندي آهي شاهه ڪا شاهه ڪا. اهو حقيقت ٿا چئو. اچانڪ شاڪا شاڪا اچي ويندو آهي بس ۾ هل. هاڻي وري پنجابي فلم هلائيندا آهن. ها. اهو پنجابين جو وري ٻيو شاڪا آهي نه. ۽ مولي نو تي موليا ني موليا ني ها اهو اهو. جي جي اهو ئي اهو ئي. چلو گڊ مهرباني ڪجهه ٻڌايو ڪا گيت ويت ٻڌايو ڀلا پنهنجي آواز ۾ آيا آهيو ته. اڄ ته مشڪل آ وري سڀاڻي انشاء الله. نوان ۽ سهڻيا. جي بس چلو ٺيڪ آ. Thank you ادي thank you very much thank you الله حافظ الله حافظ الشبا اسان سان گڏ گڏ ڀئي ڄامشوري مان ميسيج آهي ارشاد علي مغري چئي ٿو توسان ملڻ جون حسرتون اڃا به اڌوريون آهن سهڻا سائين اميد آهي زندگي جي ڪنهن موڙ تي ملنداسين Irshad Ali Mugheri from Dubai Irshad thank you very much اوهان کي ڀلي ڪار ٿا چئون ۽ مير محمد خان مغيري به اسان سان گڏ آهي دبئي کان چئي ٿو ڪيسي ڪيئي گئي راهه به تن تنهائيون ڪي بيچ پر الائي ڇا لکيو اٿئي دادا ڏکي اردو آ تنهنجي ڪيسي ڪيئي گي ڪيئي گي ڇا آهي ڪئي گي لفظ ئي ڪونه ٿو ٺهي ڪالر موجود السلام عليڪم. وعليڪم السلام سر. سر ڪير آهي؟ پنواڪل کان سيد امداد علي شاهه بخاري. سائين مرشد خوش آهيو چاڪ چڱا ڀلا. جي الله پاڪ جا ڪرم اوهان ٻڌايو سر خوش آهيو. بلڪل ٺيڪ ٺاڪ اوهان کي welcome ٿا ڪيون دل جي گهراين سان ڀلي ڪار ٿا ڪيون. مهرباني sir thank you so much. ڇا ڪندا آهيو دوست مرشد؟ سر مان اسٽوڊنٽ آهيان. ڇا جا؟ ڪلاس اسڪول. اسڪول ڪهڙي اسڪول ۾ پڙهندا ڪهڙي ڪلاس ۾ پڙهندا آهيو؟ جي sir first year. First year school ڪٿي ڪاليج ۾ هوندو آهي فرسٽ ايئر ته. سر ميٽرڪ ڪليئر ڪري فرسٽ ايئر جا هاڻي امتحان ڏنا. ميٽرڪ ڪليئر ڪيو آهي اسڪول مان پڙهي هاڻي ڪاليج جي طرف وڃو پيا. جي جي سر جي. چلو گڊ توهان کي welcome ٿا چيون اسان جي شو ۾ شامل ٿيا آهيو پهريان شامل ٿيا آهيو ڪڏهن؟ نه سر فرسٽ ٽائيم جيڪو آهي ته توهان جي پروگرام ۾ شامل ٿيا آهيون هونء ته کڻي ڪٿي ٻين پروگرامن ۾ شامل ٿيندا پر توهان جي چينل تي فرسٽ ٽائيم. مهرباني سائين مهرباني مهرباني سفر ڇا جو سٺو لڳندو آهي؟ سائين فور ويل ڪار گاڏي فور ويل ڪار مطلب ڪار ڪار هجي يا پيجارو هجي جيڪا به شي هجي. ڪار هجي يا پيجارو هجي چار ٽائرن واري گاڏي هجي معنيٰ. جي جي فور ويل جي جي. چلو مهرباني ڪو گانو شانو ٻڌائيندو؟ نه سائين. نه هلو ٺيڪ آهي مرشد. نه آواز ڪونهي ڪو اهڙو سريلو آواز ڪونهي ڪو. ها. ها توهان پنهنجي پسند ٻڌرائي ڇڏجو مهرباني ٿيندي. متان ڪنهن کي توهان جو سر سٺو لڳي وڃي ٻڌايو. نه سائين ناهي حقيقت پڇ نه مان کي پنهنجو آواز پاڻ کي ناهي وڻندو. بس پوء نه وڻندو ته ڇڏي ڏي بس پوء بريڪ کڻ ڪا ڳالهه ڪانهي. Thank you so much thank you so much. Thank you. Thank you. ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي اقرا اسان سان گڏ آهي جي اعظم اسان سان گڏ آهي Azam Muhammad thank you very much Azam welcome to صورتين صورتين ڪتني هي خوبصورت ڪيون نه هو نصيبو ڪي محتاج هوتي هين I am Zubair Ahmed Jarwar سلام راجا ڀائي ڪيسي هو آپ ڪا شو بهت اڇا چل رها هي اور هم آپ ڪي شو ڪو بهت انجوائي ڪر رهي هين ڪافي دنو بعد آپ ڪا شو ديک ڪر اور ڀي بهت اڇي لڳ رهي هو I am Zubair Ahmed Jarwar from Tando Allahyar مهرباني زبير ممتاز منگواڻو صاحب مهرباني ممتاز اوهان کي به ڀلي ڪار ٿا چئون thank you very much اوهان شو ۾ شامل ٿيا. سو ويل محبتون خوشيون ۽ خوشين جي احساسن ۾ اوهان شامل آهيو فاروق نور اسان سان گڏ آهي Farooq thank you very much Babar Ali Faheem Dahar کي سلام ريس احمد کي سلام Ali Ali thank you very much Rizwan Shah Nadir Khan Sohail Akhtar کي به کوڙ سارا سلام جي اسلام عليڪم. هلو. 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 جي جي. ڇا حال آ خوش چاڪ چڱو ڀلو دوست. ڪير پيو ڳالهائي؟ توهان سڃاڻيو؟ ها ٿورو ٿورو سڃاڻيو. ايان علي. ايان علي ڪهڙا حال آهن ايان؟ ڏاڍو خوش آهيان. چاڪ چڱو ڀلو آ پويان آواز ڇا جو پيو اچي ٽي وي کليل آهي يا. ميري بابا فون تي پيو ڳالهائي. بابا فون تي پيو ڳالهائي اڇا ڪنهن سان پيو ڳالهائي بابا ڪنهن کان قرض پيو وٺي ڇا. ميري اهو گهر جو ڪم به آهي ته شرير به آهي ته ڪنهن سان ٿو ڳالهائي. گهر جو ڪم به هلي ان ڪري سرن واري سان ڳالهائبو. اڇا گهر جو ڪم ڪار هلي پيو سرن واري سان پيو ڳالهائي. ها. سستيون ٿيون ملن سرون يا مهانگيون ٿيون ملن؟ بس اوهان جي مون کي خبر ته ڪونهي بس. ها چلو گڊ گڊ توهان کي ڀلي ڪار ٿا چئون توهان خوش هجو نئين گهر ۾ توهان سلامت هجو اسان جون دعائون توهان سان گڏ آهن ٺيڪ آ. ها. Okay Ayan thank you. Ayan Ali اسان سان گڏ گڏ ڀئي اسان جو اسپيشل ڪالر آهي زبردست ڪالر آهي اسان جي لاء دعائون ڪندا ڪيو ايان thank you very much اوهان شو ۾ شامل ٿيندا آهيو سٺو لڳندو آهي ۽ ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي خير ڪجهه ڪونه ٿا ڪيون محبتون پيار خوشيون ۽ خوشين جي احساسن ۾ اوهان سڀني کي شامل پيا رکون ۽ پاڻ هاڻي هڪڙي سٺي سهڻي ڪلام جي طرف به هلنداسين پيارو آواز پيارو انداز ۽ هينئر به هڪڙو جيڪو گيت آهي اهو توهان کي ضرور پسند ايندو سو انجواء ڪجو هن خوبصورت ٽريڪ کي ۽ ٽريڪ کان پوء وري واپس ٿا اچون ڪيڏانهن نه وڃجو مون سان گڏ رهجو. تو سوا. زندگي ڪيان ڪاڏي، زندگي ڪيان ڪاڏي. تو سوا وڃان ڪاڏي. آ تون لڳائي رک، آ تون لڪائي رک، آ تون لڪائي رک، لوڪ کان لڪان ڪاڏي، لوڪ کان لڪان ڪاڏي. تو سوا وڃان ڪاڏي. اک کڄي نٿي تو تان، اک کڄي نٿي تو تان، اک کڄي نٿي تو تان، اک کڻي ڏسان ڪاڏي، اک کڻي ڏسان ڪاڏي. تو سوا وڃان ڪاڏي، تو سوا وڃان ڪاڏي. زندگي ڪيان ڪاڏي، زندگي ڪيان ڪاڏي. تو سوا وڃان ڪاڏي، تو سوا وڃان ڪاڏي. Welcome جي خوش آمديد ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان هڪ دفعو ٻيهر ڀليڪار ٿا چئون پروگرام لائيو وٿ راجا ۾ اوهان جو پيار اوهان جون محبتون اوهان جون خوشيون ۽ اوهان جي خوشين جا احساس هن محفل ۾ آهن شامل ۽ وقت تيزي سان پنهنجي پڄاڻي جي طرف آهي سو ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ڪجهه ڪونه ٿا ڪيون ڪال وٺون ٿا جي اسلام عليڪم. وعليڪم السلام. ڪير پيو ڳالهائي؟ اسان جنيدا. سوري. جنيدا. جنيدا. جي. جنيدا معنيٰ ڪٿان پئي ڳالهائي جنيدا؟ معنيٰ موسيٰ کٽياڻ کان. موسيٰ کٽياڻ کان. جي. اهو ڪٿي آهي؟ جي. اهو ڪٿي آ؟ اهو حيدرآباد کان پوء ٽنڊي ڄام، ٽنڊي ڄام کان پوء موسيٰ کٽياڻ آ. جنيدا. جي. جنيد نالو ٻڌو اٿم، جنيدا اڄ پهريون دفعو ٻڌو اٿم. جنيد منهنجو ڪزن آهي، جنيدا مان پاڻ آهيان. جنيدا پاڻ آهين. ڇا ڪندي آهين جنيدا؟ ڪجهه به ڪانه ڪندي آهيان. ڪجهه به نه ڪندي آهين. جيڪو ڪجهه نه ڪندو آهي اهو ڪمال ڪندو آهي. اڇا. ها ڪارا نيرا پيلا ساوا ڳاڙها ڦڪا رڳو اڇا. ها. جي جي. جي جي توهان ڪيئن تشريف کڻي آيا آهيو هتي؟ اسان نه فرسٽ ٽائيم ته ڪال ڪونه ڪئي آهي ان ڏينهن امي کي ملائي ڏني هئي ڪال هينئر امي مون کي چيو ته توهان مون کي ڪال ملائي ڏيو راجا ڀاء سان ڳالهائڻو آهي مون کي. ها ان ڏينهن امي کي ملائي ڏني اڄ امي توکي ملائي ڏني تون ڳالهاء. نه نه مان پاڻ ملايو امي کي خبر ئي ڪونهي امي ٻڌندي هوندي هاڻي منهنجو آواز. امي ٻڌندي هوندي امي کي سرپرائز ڏني. جي. ته امي جي لاء ڇا چوندينء تون اڄ؟ امي جي لاء سدا خوش رهي. سدا آباد رهي. هميشه هميشه خوش رهي الله سائين وڏي زندگي ڏيس. آمين. آمين ٻيو ڇا چوندين؟ ٻيو ڇا چوندين؟ ٻيو امڙ لاء بس. هم دعا ڪرتي هين جن ڪي ليي ڪاش وو مل جائي عمر ڀر ڪي ليي منهنجي امي لاء ڊيڊيڪيٽ ٿي ڪريان. واه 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 چلو گڊ سفر ڪهڙو پسند آهي توهان کي جنيدا؟ سفر. سفر. سفر ۾ جي امي گڏ هجي ته سڀ سفر پسند آ. ڇا جو سٺو لڳندو آ ڪهڙي گاڏي جو؟ بس ۾ ڀلو لڳندو آهي بس جو سفر سٺو لڳندو آهي. لوڪل بس جو يا ڪوچ ووچ هجي اي سي واري؟ ڪوچ هجي اي سي واري لوڪل نه هجي. چلو گڊ ٺيڪ آ. ٻيو ڪو گانو وانو ٻڌائيندينء؟ گانو امي کي وڻندو آهي احمد مغل وڻندو آهي. ٻڌائي ٻڌائي تون ٻڌائي. نه مون کي نٿو اچي. نٿو اچي ته بس پنهنجو خيال رکجين. چلو ٺيڪ آ توهان به خوش رهو. Thank you Juneda thank you very much. چلو ٺيڪ آ خدا الله حافظ. جنيدا اسان سان گڏ گڏ هئي پئي فرام ڪهڙو ڳوٺ ٻڌائين؟ ٽنڊو ڄام کان اڳيان الائي ڪهڙو ڳوٺ ها موسيٰ کٽياڻ. جوسا توکي ته ياد هو. نئي مونکي ياد هو. ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي. ڪجهه ڪونه ٿا ڪيون ڀئي موڪلايون ٿا هاڻي ٿوري دير ۾ پروگرام جو وقت هاڻي تيزي سان پنهنجي پڄاڻي جي طرف آهي ۽ ڪجهه ميسيج دوستن جا آهن انهن کي به شامل ڪيون پر ميسيج جيڪي ڪن ٿا انهن کي مان 50 دفعا چيو آهي ته يار مهرباني ڪري توهان موڪليندا ڪيو ميسيج ته شاعري ڪا موڪليندا ڪيو سٺي شاعري موڪليندو ته زندگي سٺي گذري ويندي توهان جي به اسان جي به. Thank you ارشاد توهان شاعري موڪلي آهي ڏاڍو زبردست ۽ ان سان گڏ گڏ محبتي ماڻهو کوڙ آهن اسان سان گڏ Ayesha Mallah thank you very much اوهان کي به سلام ٿا ڪيون سو کوڙ سارا ماڻهو آهن جيڪي ميسيج ڪن ٿا صرف صرف ڊيڊيڪيشن نالو پنهنجو لکي ۽ سلام هاء بس اهو ئي آهي سو جڏهن ميسيج ڪيو ته ڪوشش ڪيو ته ٽي وي جي آواز کي بلڪل بند رکندا ڪيو ۽ او سوري ٽي وي جي آواز نه مان جو ميسيج ڪيو ته ڪا نه ڪا سٺي سٺي شاعري موڪليندا ڪيو so thank you very much اوهان کي ڀليڪار اگين اينڊ ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي وٺون ٿا ڪال السلام عليڪم اوڪي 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 سو ڀئي ڪالر جيڪي به آهن جڏهن به ڪال ڪن ته ٽي وي جي آواز کي بند ڪن جيڪي ميسيج ڪندڙ آهن انهن کي اهو آهي ته ميسيج جڏهن به ڪيو ته ڪا نه ڪا سٺي سهڻي شاعري ضرور موڪليندا ڪيو سو ڇا ڪجي اڄڪلهه هي انٽرنيٽ جي جيڪا دنيا آهي نه اها ڏاڍي وڏي ٿي وئي آهي هن ۾ توهان ڪنهن کي به ڳولي سگهو ٿا ڪنهن کي به ڳولڻو آهي توهان ڳولي سگهو ٿا ان جو نالو لکو توهان جي سامهون اچي ويندو ڪافي فيڪ I Ds هونديون آهن مختلف ماڻهن جون پر توهان وري به ريئل ماڻهو تائين توهان ڳولي پهچي سگهو ٿا سو پراڻو دور ته وري ڏکيو هوندو هيو. ماڻهو ڪنهن کان فون ڪري پڇندو هو، ابا هن کي سڃاڻين؟ فلاڻي لقمان کي سڃاڻين؟ فلاڻو اهو لقمان جي پاسي وارو خالد شاهه ان طريقي جو هوندو سين. هاڻي توهان لقمان کي ڳولڻو آهي لقمان رکو فيس بڪ تي انسٽا تي جٿي به اتي لقمان توهان کي ملي ويندو. اهو ئي لقمان ملي ويندو جيڪو لقمان توهان سان توهان جنهن لقمان کي ڳولڻ چاهيو ٿا. سو ڏاڍو دور چينج ٿي ويو آهي. ته هن دور سان گڏ هلڻو آهي ۽ جيئن جيئن دور چينج ٿئي ٿو جيئن جيئن نئين نئين ٽيڪنالاجي اچي ٿي ته توهان کي اها ٽيڪنالاجي سکڻي آهي نه ته توهان پوئتي رهجي ويندو ڳالهه اها آهي تو خير پاڻ ڪرڻو ڇا آهي هاڻي شاهه صاحب زندگيء ۾ نه ائين ڇو معنيٰ ائين ڇو ٿا ڪيو توهان اچھا سائين گانو توهان کي هڪڙو سٺو ٻڌايان ٿو مان ۽ گانو توهان کي ٻڌايان ٿو اهو ته هاڻي ته ٻڌايم. ها مان تنهنجي بنا ڪجهه به ته ناهيان ها مان تنهنجي بنا ڪجهه به ته ناهيان تون جي گڏ گڏ هجين تون جي گڏ گڏ هجين پوء مان آهيان ها مان تنهنجي بنا ڪجهه به ته ناهيان. او تو سان جڏهن ملان توکي ڏاڍو وڻان هو تو سان جڏهن ملان توکي ڏاڍو وڻان پاڻ کي تنهنجي لئي پاڻ کي تنهنجي لئي ٺاهيو پيو ٺاهيان ها مان تنهنجي بنا ڪجهه به ته ناهيان ها مان تنهنجي بنا هاء سو بس اهو ئي گانو آخري هيو ۽ ان گاني ۾ هو چوندا آهن اڳيان هلي چوندو آهي ڇڏيس بس وري ٻئي هفتي ٻڌائيندومانو سو پروگرام جو وقت هاڻي پنهنجي پڄاڻي تي پهچي چڪو آهي مان وٺندم هاڻي اوهان کان اجازت انشاء الله زندگي قسمت جي طبيعت سان وري دمادم سنڌ ۾ ٿئي ٿي ملاقات ڇنڇر تي تيستائين ڪجو پنهنجو کوڙ سارو خيال love you all good night ۽ ويندي ويندي سٺو سهڻو گيت اوهان سڀني پيارن جي لاء انجواء.